السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ جݙاں سر تے ݙکھ دی دھپ ہاوی، اتوں سکھ دی چھاں ہائی کئیں کیتی۔ جݙاں سر تے ݙکھ دی دھپ ہاوی، اتوں سکھ دی چھاں ہائی کئیں کیتی۔ تیکوں سارے چھوڑ کے بھڄ ڳئے ہن، ہاوی نفرت کل ہمسائیں کیتی۔ جدی پشتی یار غلاماں توں، تیݙی ڈھیر غلامی میں کیتی۔ بے عذرا چھوڑ کے شاکر کوں، وݙی ناانصافی تیں کیتی۔ بے عذرا چھوڑ کے شاکر کوں، وݙی ناانصافی تیں کیتی۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔